بسم الله الرحمن الرحيم. ئەڭ شەپقەتلىك، ئەڭ مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. لا أقسم بيوم القيامة. قىيامەت كۈنى بىلەن قەسەمكى. ولا أقسم بالنفس اللوامة. ئۆزىنى مالامەت قىلغۇچى نەپسى بىلەن قەسەمكى، سىلەر چوقۇم تىرىلدۈرۈلىسىلەر. سىلەردىن چوقۇم ھېساب ئېلىنىدۇ. أيحسب الإنسان أن لن نجمع عظامه. ئىنسان، يەنى كاپىر، بىزنى ئۆزىنىڭ چىرىپ تارقىلىپ كەتكەن سۆڭەكلىرىنى جەمئىي قىلالمايدۇ دەپ گۇمان قىلامدۇ؟ بلى قادرين على أن نسوي بنانه. ئۇنداق ئەمەس، يەنى ئۇنىڭ سۆڭەكلىرىنى جەمئىي قىلىمىز. ئۇنىڭ ئەڭ ئىنچىكە، ئەڭ نازۇك بولغان بارماقلىرىنى ئەسلىگە كەلتۈرەلەيمىز. بل يريد الإنسان ليفجر أمامه. بەلكى ئىنسان كەلگۈسى ھاياتىدا گۇناھتا ئەزۋەيلىمەكچى بولىدۇ. يسأل أيان يوم القيامة. ئۇ مەسخىرە قىلىش يۈزىسىدىن، قىيامەت كۈنى قاچان بولىدۇ؟ دەپ سورايدۇ. فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر. كۆزلەر تورلاشقان، ئاينىڭ نۇرى ئۆچكەن، كۈن بىلەن ئاي بىرلەشتۈرۈلگەن چاغدا ئىنسان بۇ كۈندە قاچىدىغان جاي قەيەردە؟ دەيدۇ. كلا لا وزر. ياق، ئاللاھنىڭ ئازابىدىن قاچىدىغان پاناھگاھ يوقتۇر. إلى ربك يومئذ المستقر. بۇ كۈندە قارارگاھ رەببىڭنىڭ تەرىپىدىدۇر. ينبأ الإنسان يومئذ بما قدم وأخر. بۇ كۈندە ئىنسانغا چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ياخشىلىق بولسۇن، يامانلىق بولسۇن، ئىلگىرى-ئاخىرى قىلغان ئەمەللىرى ئۇقتۇرۇلىدۇ. بل الإنسان على نفسه بصيرة. بەلكى ئىنسان ئۆزىگە، يەنى قىلغان يامان ئىشلىرىغا ئۆزى گۇۋاھتۇر. ولو ألقى معاذيره. ئۇ ئۆزىنى ئاقلاش ئۈچۈن قانچە ئۆزرە ئېيتقان تەقدىردىمۇ، ئۆزرىسى قوبۇل قىلىنمايدۇ. لا تحرك به لسانك لتعجل به. ساڭا جىبرىئىل ئارقىلىق ۋەھىي نازىل بولۇۋاتقاندا، ئۇنى ئېسىڭغا ئېلىۋېلىش ئۈچۈن ئالدىراپ تىلىڭنى مىدىرلاتما. إن علينا جمعه وقرآنه. ئۇنى توپلاش ۋە ئوقۇپ بېرىش بىزنىڭ مەسئۇلىيىتىمىزدۇر. فإذا قرأناه فاتبع قرآنه. ساڭا ئۇنى ئوقۇپ بەرگىنىمىزدە، يەنى جىبرىئىل ساڭا ئوقۇپ بەرگەندە، ئۇنىڭ ئوقۇشىغا ئەگەشكىن. ثم إن علينا بيانه. ئاندىن ئۇنى چۈشەندۈرۈپ بېرىش بىزنىڭ مەسئۇلىيىتىمىزدۇر. كلا بل تحبون العاجلة. ئەي مۇشرىكلار جامەسى، ھەرگىز ئۇنداق ئەمەس. يەنى ئۆلگەندىن كېيىن تىرىلىش، ھېساب بېرىش سىلەر گۇمان قىلغاندەك يوق ئىش ئەمەس. بەلكى سىلەر بۇ دۇنيانى دوست تۇتىسىلەر. وتذرون الآخرة. ئاخىرەتكە كۆڭۈل بۆلمەيسىلەر. وجوه يومئذ ناضرة. بۇ كۈندە سائادەتمەنلەرنىڭ يۈزلىرى نۇرلۇق بولىدۇ. إلى ربها ناظرة. ئۇلار رەببىگە قاراپ تۇرىدۇ. ووجوه يومئذ باسرة. بۇ كۈندە نۇرغۇن يۈزلەر تۇتۇق بولىدۇ. تظن أن يفعل بها فاقرة. ئۆزلىرىنىڭ چوڭ مۈشكۈللۈككە دۇچار بولغانلىقىغا ئۇلار جەزمەن ئىشىنىدۇ. كلا إذا بلغت التراقي وقيل من راق. راستلا، جان ھەلقۇمىغا يەتكەندە، بۇ كېسەلگە كىم ئىلاج قىلالايدۇ؟ دېيىلىدۇ. وظن أنه الفراق. سەكراتتا ياتقان ئادەم بۇنىڭ دۇنيادىن ئايرىلىش ئىكەنلىكىنى جەزمەن بىلىدۇ. والتفت الساق بالساق. سەكراتنىڭ قاتتىقلىقىدىن پاچاق پاچاققا كىرىشىپ كېتىدۇ. إلى ربك يومئذ المساق. بۇ كۈندە ھەيدەپ بېرىلىدىغان جاي رەببىڭنىڭ دەرگاھىدۇر. فلا صدق ولا صلى. كاپىر قۇرئانغا ئىشەنمىدى، ناماز ئوقۇمىدى. ولكن كذب وتولى. لېكىن ئۇ قۇرئاننى ئىنكار قىلدى ۋە ئىماندىن يۈز ئۆرۈدى. ثم ذهب إلى أهله يتمطى. ئاندىن كېرىلگەن ھالدا ئۆيىگە قايتتى. أولى لك فأولى. ۋاي سېنىڭ ھالىڭغا! ثم أولى لك فأولى. ۋاي سېنىڭ ھالىڭغا! يەنە ۋاي سېنىڭ ھالىڭغا! أيحسب الإنسان أن يترك سدى. ۋاي سېنىڭ ھالىڭغا! ئىنسان ئۆزىنى بىكار قويۇپ بېرىلىدۇ، يەنى شەرىئەت ئىشلىرىغا تەكلىپ قىلىنماي، مەيلىگە قويۇۋېتىلگەن ھايۋانغا ئوخشاش دەپ ئويلامدۇ؟ ألم يك نطفة من مني يمنى. ئۇ بەچچىدانلارغا تۆكۈلىدىغان ئاجىز مەنى ئەمەسمىدى؟ ثم كان علقة فخلق فسوى. ئاندىن ئۇ لەختە قان بولدى. ئاندىن ئاللاھ ئۇنى چىرايلىق شەكىلدە ياراتتى. فجعل منه الزوجين الذكر والأنثى. ئۇ مەنىدىن ئەر-ئايال ئىككى تىپنى ياراتتى. أليس ذلك بقادر على أن يحيي الموتى. ئۇ، يەنى يۇقىرىقىدەك ئىشلارنى قىلالىغان ئاللاھ ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈشكە قادىر ئەمەسمۇ؟